لیٹ روکد 100 ولت بلبیت بران حاجت اگد آیه روشن دروازگا چمنی کوٹیا اگاد وچو منا کوٹیا تهناات تهنایی اصلا وحدا گو جنگی امی وعد که نگوزید نرود نجنزید دیما نگنزید بانگ بوگاد ظهری امی بانگا که منی که را وحدی نشانو بار بتگد بانگا چی من زاند که چٹیمی کجام ساعتی روی چند یا شب بله کدی کدی بانگا هم رد داد سنیانی بانگ دگه وادیت و شیانی دگه پمشکا تو سر را بر راده بله همی بانگا که وادی بستگد براندها چاوو کی لیٹ روشنا کوٹی باہر کتگد لیٹ کوٹی نیما کپگاد و کوٹی سے بارا نامین تگد یک باری امات کے ودا روشنے جند کپگاد و آئیے دوئی نیمگان تہاریت تہاریے یکسریا منشتاتا و رشک بوٹ ریشا بار و دومی نیمگا مسے ڈبیا بلے منانچی ثابت را تو گشت کنے کی چمنا شرط رد من هم مسے ڈبیا من وتی گدانی سرا ردکگی مسے ترمپ کے دستا جیڑت ما بلوچ درا مسے ڈبیا بلے من زانت کہ یہ وڑا نہیں یہ باندیک جاہا مارا ہچ وڑا ڈننا روگ اجازت نیستد میرے درے وتی تنکیوں تہاری کوٹی آئی پمشکا شام مارا مدام پا کسانی پیشا پیا ڈبی داتگد کہ وادی ترا مسا گفت گڑا اول سرا ڈننے ڈیوٹی دیو کی سنتریا توار بجان اور یہ کر را اجازت بگیر وحدی تر اجازت رست گڑا پدا ہمی ڈبی تہا مسکا یہ ڈبی گیشتر پیپسی کمپیانے گتا پیپسی گندے یہ گپا صحیح بی کہ یہ ڈبی ٹار چیرسلا ہم کار دیاں گرا تئی دلا یہ گپے سرا افسوس کا مان یہ گپے جواب بے نزاند و ہر دی کے کم و روچا رند ڈبی سرا کے پیپسی نام استیکر کے لکوشت و ڈبی چو منا بیوسو برہنا گو گڑا من ہم بیحال ہوتا کہ کجام کمپینے برہنگیا درا یک چے انسان چی ڈبی بلے یہ ڈبیا پیشاب کنا گرزان نہد اول سرا تو کہ جود کتگت پیشاب بکنے پیشاب ڈبیا کم تی سرا یا کوٹیا ردکان تی سرا ردکان تو تی مسئلہ بلے گندے کوٹیا ترمپی کپت گڑا ڈننا ڈیوٹی دیو کان شیئے سرا ترا دنیا شہمات و مشت لگت جتا پدا کدی کدی ڈننا ڈیوٹی دیو کی سپاہی یا تی سرا بزگ بود یا جاندت یا دم برتگتی یا مور شر یا غلط جنگ و داوای مور نهد گڑا تئی پیشا پانی رچگے سرا ترا کلاگی باست ترا زاہی داد و ترا ہمیں کا صبری داد کہ تو گوشت بیجتین شرط را ہر چیزت یہ مسے ڈبی چھ منا شرط را ہر درو چھ سرا بانگی آد یہ چستی کت و ساپی کت اشیا پد جنوک هستد ما را کس نیستد منی دومی ما بندات بودتگد لٹ و کٹ درنجگ و بندگ سزا دیگ برهنگ کنگ جست و پرس پیشی میشی درالاس بودتگد نومن تهنا کوٹی یا کبتگتا وحد و تهنایی یا گجنگا تا تهنایی ورگا گنوک کنگا و وحدت کے مشتاق من آہستہ آہستہ سرپد بودتا کہ یہ ہمشانی ٹارچر مستری تہران چی یک کی اصلا یہ لوٹگا ہاں کہ من دم ببرم من حالی ببا من ہما جاہا سر ببا کہ وطا گران کت مکنا من دم برانتا حالی بوانتا ورک بوانتا من وعد گوازینگا وتی سنگت یاد کتا
कई गोमा गुरु से मेरा भी मतलब भी मकसद यला गुत्तगा कई अमराई या शबचरी या पांद वो रुतगो ये जिंदे रोगा सही रंदो गुआस कया के गुशे याद कने किया भले हमी साता हेच याद ने आगात नसीमा इतरानगा कब तक चोल्ला तिंग की पिरात नसीमा नाना रोगे जनगात मना के दिस्ती तारमासा च शीरचा ये रेत को मनी देमा दातो पुराटे ये च तिन्नु का येर कुतो मनी देमा तिच्चका कुती साब गारमी बूश तुलजरी बचत पदा शरीफे को पकानी तवारत के पुराट मा ये तामाता मामा तो चोप यक दोमी आरा चारे रांदा गनियो नई में स्कूल रवगाता ओ जुमुर्रदो सयाद बीबी सोहबे पजरा कुनरा सेम जनगाता कि मजनी मात चवती बाना दरत इशानी सरा को तोरबात द्रागुलेत बीएमसी ओ आइए जनेक बस मिसो रजिया मिंटो गनी गणेश मुल्ला सा वती आजमांका सारकशित वती के सहानी तहा जिंदगी कनक बिंदात कुत वतारा के सही जोड़ कुत बलाखर एंद्र रिसोत मनी केर्रा हेच पश्त नकाब तगत के वहदारा दीमत यलांक बिदाती उपदा तोरसी गुन कब तगत कदी कदी ईशान शपे नियमा मारा पाद कुत जोस्तोपोर से कुटिया बुर्त वदा जात लटदात जाहदात द्रंजेत ओ मुदाम गोश्त के माँ तरा कुशे जने तो बे वापस तोर बता न रवे ये वास्तव भले तोर्स ये नहात तोर्स एदा बेंदात उतगत के शां गोश्त हरदी मातरा कुशी भले हम दा काल कने हमी टार छेड़सले पुश्ता मातरा जने भले हंची वैरान गिया चगल दही के कस्तरा दिस्त मका मातरा हंची जंगलिया दौड़ दही के तो सड़े भले गेंदा अगनबी ये गार बुआगे बेनाम बुआगे मार्गे तुरसा व वादगीश तेरसलो कुतगत ओ हरदी के मनी केर्रा जेड़गी सामान के नबुत ओ मनी जहना पहयाला हेच शुहाजित नकुत या हरची के दास्त्या दुरा सेकेंड मकेंडता या पीसरा दिस्तगता गुड़ा तुरसा सारकाशित ओ पदा हरची उश्ता वाद गंतिर नशुत मान गनूक बुआगाता मनी ईमान जवाब कनगात यक्षफी के आइयाँ मना गिर्रान को बोर्ड तमी जोस्त पोर से कुटिया गुरा मन हमें कस बेजार बुता हूँ अमा जोस्त कनो की ऑफिसर अगोश्त के तो हरची खुशी मन कबूल तो इस बेती कागदी बियार मन 10 खत कनगा तैयार वो पदा नवेश्ता बेकन के मन टेररिस्ट यहाँ मन बम जतग पाकिस्तान पूछतग शुमा मना पाहू दहे शहर उम्र कैद कने शहर मना कबूल भले मन दाम बोड़तगा ये तहारिया च मन दाम बोड़तगा च ये स्पेती दिवाला मन बेजारा चवादा सक दिए रे मन आजमान न दिसा और समान बुतगा मर्दुमी शिकली दे मन कब रंग न दिसतगा या वमनी कोटी स्पेती दिवाली या शुमे जोस्त पोर्स सियाही कोटी मन चाहिए ब्लैक एंड व्हाइट का दाम बोड़तगा आया कांदे तो मनी नज़दीक के येड़ी गैस हेर नज़दीक का केंजी तो वती नज़दीक का कुत उमन आहिस्ता आहिस्ता लर्जीनक बिंदात कुतगत का या मा कुआनी जोस्त कुदा डॉक्टर अल्लाह नज़र कुजी आये बैंक अकाउंट नंबर चिया आये मर्दोम तोर बता कुजा तो पांगो बोम्ब कुजा कर आंची जोस्त कनगाहत केशानी जवाब मनी के रानी इस्तात उमन लट वरगाता लर्जीनगाता ओ गुशानता के शुमा चोश बकनित के यक कागदी सरा हर ची लूटित नविश्ता बकनित अंदासत कनगा तैयार मन की चीज़ी नजाना चून गोश्त कना के डाक के अल्लाह नज़ार कुजी मन जिंदगी के बाम्ब न दिस्ता मन चून जाना के चून जुगड़ के ना यक्रूचिए के मंच बाजी लट्टे वरगा सक दम पुड़तगा दिल सिया आता उमनी चम्मा मुदामी रंगा सियाई पट्टी बस्तगा तो दीमा सियाई दीम की रियत
و اما آفیسر ٹیبل آدی ما کرسی سرا نشتگ و یکی سوال دوم بی داشتگد. گوڑا من زهرا زهر جست کد شرری تو منا گوشت کنه خدا کجا. یک بری و پوره جست و پرسی کوٹی و کس نسورید. نه کرسی سورینگی توار هستد، نه حلوتی و آگاهد و نه دروازگی بچوباندی. کسا هیچ نگوشت. گوڑا من بیزار بودتا و ککار کد که شما وطارا مسلمان کنید، شب و روز خدا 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 کنید، شما که گوشت نکنه خدا کجین. گوڑا من چیز آنا که اللہ نظر کنید. آیا منی یہ فلسفی مثال هیچ فهمه نیاد که آشفی من دان دیرا چینکس گنٹا لٹو آرد درد کگتا عذاب تا. آیا منا زادا تو جات که من ڈاکٹر اللہ نظر خدا گوشتا خوب بود. بله پدا آهان باور بود که واقعی من هیچی نیم اشکاشانی وعدا برباد کنگوان امی وعد که منا برباد کنگواد گنوب کنگواد. گوڑا ایشان پا من کتابی روان داد، یک گوندی قرآنیت عربیت. من جد سرا پنچ که من عربی چی نسانم، پرچه که اولی رندا انکس ماها پد کتابی دستگد و من آیا سرپد بود نکنم. بله باری کجام وشیا همی گوندی کتاب من بی پامگو زانگا دروچ حلاس کد. یہ دوی روچ منی ٹار چیرسل وشتری روچ تا. اولی رندا که من بانگانی سرانه هتا، اولی رندا که من وحده عذابان سستگتا و کتابی دستات. بله پدا کتاب علاسد. امی کتاب کے اشیے ہچ لفظ مانا ها من نزاند، بس انچو وانتو گلاس کتگد. خدای کنگا یک آفیسری یک روچی میں کوٹی چکر آت کگد. آیا منی کرا قرآن دیست سک گل بود. آ منی پشتا وشتا تگد، منی دست سانکلانتن تو حکم حساب من وشتا تگتن و وطی کوٹی اسپیتی دیوالا چم سک داتگتند که مار اجازت نهد که ما گپ بکنی یا بسوری. بله من گپ کن. منا یه دستبندی کد که منا اردو یا انگلیش رجان کتگی قرآنی بدم که منی وانتگو سک متاثر بودتگم. من لوٹن قرآن سرپاد بگم. من وحده بی مادرو بندگاتا. پشتا منا یکی خبر داد تو ککاری کد که خبر مکن. پدا من هیچ نگوشت. بله من زانت همی افسر منی گپا چه سک گلد. کمو دیرا رند که یہ انسپیکیشن حلاس بود. گوڑا میں ٹارچر سلے ماستر کے مدام حمدہ تو میں ذمہ وار تو ہر دی کہ ما ہمی جست پورسا کوٹی آرہ گتا میں جست پورسا دگے افسر چ دگنی مگات کے گتا. گوڑا یہ دائما گونا اشی آواز من چه لکتاں پجا آورد. منی دروازه کے دپا گوشتا تگد. منی پدا دیم اما اسپیتی دیوالات آیا پشت داتگد. آیا منی سرا کنده تو گوشتی که ما اشکتا تا ای فایلا نوشتد که تو بلایی بیدینی خدا ها نمانه آتیستی. بله دا تو اشکنگا نماز آئی رجان کتگی قرآن لوٹگائی. آیا کنده تو جد گب. منی چم دیمه دیوالا سکتا. اناگها منا گمان بود گوشه دیوال فیلمی اسکرینی و یہ سرا فیلمی چالو. منا انگت یاد تند که اولی فیلم که من همی اسپیتی دیوالا دیست کوچکی که ساعت کنر چیرا وقتگد. همی کنر که اشیا مشکی درد کگد تو همی مشکی پتکانی سبب وگنی نمبتو کوچک همی نمبگا. همین کسات که نو منی دلا گوشت که کشا بانی بودی و پدا بانیه. گنده دروازگی و پدا دروازگی جور بود. گنده گوندوی و پدا من هرچی جیرد آدی وال سرا جور بان بود و فلم روانت و وادی امیر گوندو آد کچک سرا دوری کود. گوڑا کچک دل ترک بود. سیٹ تو دورت من کندید
منی پشتا کسیا دروازک سکا جد. من گوریدم. پدا من سک کنده تو نو گندو همی کوچک کے جاگا ها وابتگا و کوچک وس کنگا ها بلایا جاگا ندیگا. بله کندگا چی رند کسی کوٹی تها پتر تو منا چوبت کتی دو شامات. گویی شاماتا گندو کوچک مشک هنر بان دراگار بوده. رندا منا بس دو کتاب راست. آهانی تها نه قرآن مانت نه قرآن رجانک بوده. نه قرآن رجانک. زانه آها زانتگد که من قرآنی سامانی نیم. آیه حمید دو ناول تا. ناول نه تا. برو پکندو تا. انڈیا الاپا جاسوسیت. انڈیا ها انچو پا پاکستان کارات کا گوشه لاغور ایلاگی. خدا زانت منا چاہیے کتاباں ہما عربی قرآن دوست رد. ہما عربی قرآن دوست رد کہ من آئیے ہچ لفظ مانا و مطلب نزانگتا یا بودکانت نو من وعده ٹینگے توجیل درگیت کگتا. من تعنایی دیم پدیمی رنگ شواز تگت. نو منی کوٹی اسپیتی دیوال دیما نشتگو. نو من کوٹی اسپیتی دیوال دیما نشتگ یا وشتاتگ فلم اڈ کنگاتا. منا مدام مردم جست کنا که منا اولی رندا فلم اڈ کنگے ہوب چا کجا رستا. من فلم اڈ کنگ چا کجا یل گفتگ. من کدیو کجا اولی رندا فلم اڈ کنگ. منی جواب خدام یک کیا تار چیرسلا گنوک بواگا چرکگا سزاہ بیال بواگا درد شموشگا یا ہما برانڈے لیٹے روجنے گیرا رگا کہ انو ہما رنگا کوٹیا کب تگت کوٹیا پیدا کت. ہما رنگا کوٹی باہر کو تگت. ہما رنگا من یکنی وگی مسے ڈبی دمی نیمگات. من چارت ڈبی نیم پرت. من ڈبی پر سرا نیم پر سرا و تا شاباش داد. زمستانی سردی شپیت کے کوٹی دروازہ گنگتا پچت یا ہمین چو پچت کے ڈانے ڈیوٹی دیو کی سنتری من دیست بتا کہ من چی کنگاتا و منی دستے سانکل و دروازہ گا بستگتا. اردی کے دروازہ گا کم و توار کت آتک دمانا سرا پانک بود. شب سردند من وطار ناز آورد دراجت هم. من داتگی کمبل ناکی چیز وطارا پیر داد. بلے من لرزی نگاتا. ڈنا سنتری و گاٹانی توار آگاد. من کوٹی تہا بی ترک کو توار نشتاتا و منی چم وتی کوٹی آو کی لیٹے روجنا سفکتا. اناگها من چیزی دیست. چیزی سرگا و سلوریت. بودا سلوریت باری چا کجا چون منی کوٹیا سلوری پتر تگت. من گل بودم سلوری. من وطارا وط حال داد مدانا روجنے لگ کے سرا روانت. من هم آیه دوم داشته آیه چارانتا اور روانت بلے صحیح نہت دیما دیوالی. اسپیتی رنگ جتگی دیوالی بلے من زانت دیما دیوالی. بلے سلور دیوالا نرستگتو پدا پیرتا رگات. آ کوٹیا چا درد کگا باری کجا شدگا آزادت. و من انگت کوٹیا ہما ورا نشتاتا و ہائی ترانگاتا و پدا دیوال سرا فیلمی بندات کتگت. زمستانی شب کوٹی دروازہ گواتا بڑا زورتگت. آئیے توارا کشے کوٹی قیدی انگریز خان ولد شکاری خان چمان لطاران پادت کو سنتریا چمی سکتند. سنتری آئیے کوٹیا چگوستگتو دیمے کوٹیان نیمگو گشت جنگات. امین کسا دومی سرا امین کسا دومی سرے وشتاتگی سنتریا انگریز خان را زادت
डन्ना मचार तहाबू انگریز خانا بچکنده تو همین چکا هما سرور پدا منی کوٹیات کگد باری کسیا بیڑا دا تگد یا سردیا جتگد یا منی ترانگا کب تگد پمن زهیر بود تگد بله پدا آت کگد تو من حیران چیه بکنم اشیا بچارن یا فیلم آلو بکنم که آیه هیرو انگریز خان زمستانی شفا نوکی چوابا پادات کگد تو سنتریا گندیم پدیم تو پدا من سرور چست کت فیلم آوار نو دو سرورتم یکی منی کوٹیا تو یکی دیوال سرات فیلم آد بله ہما سلور کے پچین دروازہ گوالا کوٹیا پتر تگد اور روشنے لکے گران پدی اور روشنے لکیا گران و دیوالا روگات پکا زانگا نهد که دیما دیوالی است که ودا انو فیلمی برد و سلور رو تمایی بحریت و سلور ود تمایی بحریت کارستیت آبس روانت دیم پا دیوالا سر جنانت دیم پا دیوالا سفرات دیم پا دیوالا یہ رندی دیوالا علم سر بید من وتی دیوال سرا من وتی دیوال سر فلم نوکی بندات کو تگد و چم سلور سکتم و بس روانت